دی عظمت دے اندر آپ نے اڄݨ جیڑھا کجھ کرݨا ہا، اللہ نے پہلے ݙسائے، میرے رسول نے ایہ کرݨا ہے۔ سبحان اللہ۔ ایں دنیا تے آ کے رسول دی ذات پاک نے اپݨی زلف پاک کوں سجاوݨا اور اپݨے چہرہ انور دا اظہار کرݨا، اے اڄݨ دنیا تے ہویا کائنا ہا، اللہ نے پہلے ݙسائے کہ میرے رسول نے ایہ کرݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ کس طرح ہے؟ ایندی فقراء نے ہک جھلکی ݙکھائی ہے کہ چہرے دی سجاوٹ کوں مانگھ نال، یعنی سیندھ نال سجایا ویندے، چہرے کوں سوہݨا بݨایا ویندے، سیندھ ݙو طرفے، ایویں کنگھی ݙتی ڳئی ہے۔ کنگھی فرمائی ہے، سارے زلف پاک نے آپ دے، سیاہ زلف پاک مبارک نے آپ دے چہرہ انور کوں کج ݙتے۔ ایویں کنگھی ݙیویندے تاں اے ایویں سامݨے والے سارے سامݨے آ ویندن۔ سبحان اللہ۔ تاں ایویں آپ نے کنگھی فرمائی ہے، زلف مبارک کوں سدھا کیتے، چار چفیرے سدھا کیتے تے انہیں زلف مبارک نے آپ دے چہرہ انور کوں کج ݙتے۔ سبحان اللہ۔ ولا آپ نے ایویں سیندھ فرمائی ہے، انہاں کوں ݙو طرفہ کیتے۔ تے جیڑھے ویلے ݙو طرفہ کیتے، واللیل اذا سجیٰ دا معنی ہے کہ زلف مبارک کوں تساں جس ویلے ٹھہائے، ݙاڈھا سوہݨا ٹھہائے، تے ول اوندے وچوں اظہار تھئے جیڑھے والضحیٰ، یعنی چہرے مبارک دے جیڑھے ویلے ول او اظہار تھئے، او ایویں تھئے کہ جیویں صبح صبح، سویرے سویرے جیویں طلوع تھیندے آفتاب، جیویں سجھ ایویں ذرا ہک روح ہک جیویں ٻاہر آندے تے خوبصورت جیہاں لڳدے، ایویں تہاݙے چہرہ انور نے زلف پاک کوں جیڑھے ویلے کج ݙتے، ولا تساں سیندھ فرمائی ہے، تے ول تہاݙے چہرہ انور دا جیڑھا اظہار تھئے، میں ول آکھ ݙتے والضحیٰ واللیل اذا سجیٰ۔ قسم اوں عظمت والے چہرے پاک دی، جیڑھے ویلے تساں سجاوٹ فرمائی ہے اپݨی زلف پاک نال۔ عجیب ہن ڳالھیں کہ قرآن پاک نبی پاک دی عظمت دی تعریف دے اندر ہے، اور اولیاء کرام دیاں وچ تعریفاں وی ہن، اور ٻنہیں نبیاں دیاں وی ہن، سارے نبیاں دیاں وچ تعریفاں ہن، لیکن جیڑھی تعریف ساݙے نبی دی ذات پاک دی ہے، او تمام کنوں وکھ ہے۔ امت وی وکھ ہے اور ول اے تعریفاں وی وکھ ہن۔ ایݙے عظمت والے نبی پاک جنہاں دے چہرے انور دی سجاوٹ کوں وی اللہ دی ذات پاک نے اہمیت نال اپݨے قرآن پاک دے اندر اظہار فرمائے۔ تے ول اے چہرہ نبی پاک عظمت والا چہرہ مبارک، اے محشر کوں ساݙے غلطیاں کنوں مونجھے نہ ہووے۔ اے نبی دی ذات پاک دا چہرہ مبارک مونجھا نہ تھیوے۔ اے ایویں خوش خوش ساݙے رسول ہوون، ایویں ہمیشہ خوش ہوون ساݙی طرفوں۔ اوویں تاں خوش ہن، تمام انبیاء دے سردار ہن، تمام جہاناں دے سردار ہن، لیکن ساݙی طرفوں مونجھے نہ تھیون۔ اللہ نے ہر موڑ دے اتے اپݨے رسول کوں خوش کیتے۔ اعلیٰ توں اعلیٰ، سوہݨے توں سوہݨا۔ تے ول اساں جیڑھے ویلے قیامت آلی ݙیہاڑ کٹھے تھیسوں تے ساݙے سارے مکالے سامݨے ہوسن۔ ول او سݨ کے ساݙے رسول کتنے مونجھے تھیسن، ٻہوں زیادہ۔ تاں اوں کوں بہتر ہے کہیں اللہ والے دے قریب تھی کے جیڑھیاں غلطیاں کیتی کھڑے، انہیں کیتے ہوئے دی معافی منگ گھنو۔ کیویں منگیندی ہے؟ اے توبہ کریندی ہے، اللہ سئیں میری توبہ ہے۔ اے تاں آوݨ والے وقت دی تھیسی، جیڑھا میں ہݨ کرݨے گناہ او نہ کیتے، اڳوں تے او بند تھی ڳئے۔ تے جیڑھے میں کیتی کھڑا، او کیویں کریساں؟ او ہر واسطے نہیں، اعلان ہر واسطے ہے، لیکن ایں چیز کوں حاصل کرݨ واسطے صرف اور صرف او ہووے جیڑھا اپݨے کہیں مرشد دا عقیدت مند ہووے اور اپݨے مرشد کوں اے حاصل کرے۔ اے اکیلی ڳالھ ہے، اے کہیں دے روبرو دی ڳالھ نہیں، اے مخفی ہے، اے اوڈھر ہے۔ کیونکہ ہر دی ضمانت نہیں ہوندی، تمام دی ضمانت اوہو تک ہے جے تک انہیں دے اپݨے کامل مرشد رہبر دا طریقہ۔ باقی جیڑھے امت رسول دی ذات پاک دی امت دا جے توݨی تعلق ہے، او توݨی ایہو ہے کہ کلمہ پاک پڑھ گھدا ٻہوں۔ او رہبری ݙسیندے پئے۔ کلمہ کثرت نال پڑھیا۔ کلمہ شریف لا الہ الا اللہ محمد رسول اللہ، محمد رسول اللہ ہے، ای پڑھݨے۔